السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرے تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ دا ماشاءاللہ پیارا ولاگ کرینے شروع، یوٹیوب چینل سلیم کھوکھے والا۔ ویور، اڄ اساں ماشاءاللہ تھوڑا تھی لیٹ ڳئے ہاسے ولاگ سٹارٹ کرݨ دے وچ، معذرت خواہ ہیں۔ کبڈی دا میچ ہے بڑے زور دا، اور تہاکوں ماشاءاللہ اڄ دا پیارا سرائیکی کلچر دا ولاگ، کبڈی دا میچ تہاکوں ݙکھایا ویسی۔ ساݙے چینل تے جڑے رہو، تہاکوں پیاری پیاری مزیدار اپڈیٹ ݙیندے رہسوں، یوٹیوب چینل سلیم کھوکھے والا۔ جیڑھے دوست احباب ساݙے چینل تے نویں ہن، سبسکرائب، فالو، شیئر مار چھوڑن آندے، بہت مہربانی ہوسی، تہہ دل توں شکر گزار ہیں تہاݙا۔ پہلے وی تساں ساکوں محبتاں ݙیندے پئے وے، مزید تہاݙی ہور تسلی، ساݙی تسلی واسطے ساکوں سبسکرائب مارو۔ جیڑھے دوست احباب نویں نویں ہن تے ہتھ تہاݙی خیر ہووے۔ کبڈی دا جوڑ لڳا ہوئے ویور، کبڈی دے شوقین اڄ ساݙے سبسکرائب مارن چینل کوں۔ دوست احباب جیڑھے جیڑھے پیارے پیارے نویں نویں ہن تے اڄ دا ولاگ انجوائے کرو، تہاکوں مزیدار اور پسند آسی۔ ݙیہدے پئے وے نا ویور، کبڈی دا چپا لڳا ہے۔ اے سرائیکی کلچر دی شان ہے کبڈی دا میچ ویور۔ جڑے رہو ساݙے چینل نال، پیاری پیاری تہاکوں اپڈیٹ ݙیندے رہسوں، نیوز ݙیندے رہسوں پیاری پیاری۔ YouTube channel. ماشاءاللہ ویور، کیا بات ہے۔ ساݙے چینل نال جڑے رہو، تہاکوں پیاری پیاری اپڈیٹ وی ݙیندے رہسوں، کبڈی دا میچ وی تہاکوں ݙکھیندے رہسوں، سرائیکی کلچر دی شان ݙکھیندے رہسوں، سرائیکی کلچر دا پروموٹ یوٹیوب پر سلیم کھوکھے والا۔ ندیم، ندیم۔ پبلک ویور ماشاءاللہ اتھے بڑی ہے، پبلک ویور ݙیہدے پئے وے نا۔ اتھے بال نیوز والا وی آیا ودے بھائی، جیڑھا بال نیوز چینل ہے، اوندی وی خبر ریکارڈنگ چلیندا ودے، لائیو اوپرلی سائیڈ تے ودے۔ ہک ٻیا بھائی وی ہک یوٹیوبر آیا ہویا، ماشاءاللہ اساں وی یوٹیوبر والا اساں وچ وڑ ڳئے ہیں۔ بس دعا کیتی کرو، ساݙے چینل دی میں سپورٹ ݙتی رکھی کرو، محبتاں ونڈیاں کرو، پبلک چیک کرو، پبلک بڑی پبلک ہے، پبلک آندی پئی ہے، ویندی پئی ہے، عوام بہت زیادہ ہوندی کبڈی دے میچ تے۔ اسے گھروں اساں ولاگ اپلوڈ کرݨ وینے ہیں، ولاگ بݨاوݨ وینے ہیں، اپلوڈ کرینے ہونے دوست احباباں کوں ݙکھاوݨ کیتے کہ سڄݨ ٻیلیاں کوں اساں ݙکھاؤ ماحول کیا پوزیشن ہوندی، کیا ولاگ ہوندے۔ ماشاءاللہ بڑا ماحول ہے کبڈی دا، جڑے رہو، پبلک بہت زیادہ ہے۔ انجوائے کیتا کرو سارا ولاگ، تہاکوں پسند آیا رہسی۔ چیک کرو ویور، پبلک چیک کرو، کبڈی دی کشتی چیک کرو، کشتی لڳی ہوئی ہے۔ جڑے رہو ساݙے چینل نال، تہاکوں اپڈیٹ ݙیندے رہسوں پیاری پیاری۔ سرائیکی کلچر دی شان کبڈی۔ ݙیہدے پئے نا ویور، ہاں شہزادہ لڳا ہی۔ ساݙے چینل تے جڑے رہیا کرو، سبسکرائب، فالو، شیئر مارا کرو، تہاکوں پیاری پیاری اپڈیٹ ݙیندے رہسوں۔ ڈیلی ولاگ، ڈیلی ولاگ ݙٹھا کرو، پسند آسی تہاکوں انشاءاللہ ساݙا یوٹیوب چینل۔ ہاں جی، ہاں شہزادہ۔ پبلک بڑی ہے ویور، پہلوان ہی بڑے کٹھے تھئے ودے ہن اڄ تاں۔ لیکن اساں ولاگ تے تھوڑا تھی لیٹ ڳئے سے، لیکن پہنچ ڳئے سے اساں ٹائم تے، لیکن میچ پہلے کجھ چل چکا ہے، ول اساں پہنچ ڳئے سے۔ ہاں جی، شہزادہ لڳا ہے۔ ٹیمیں نوں بٹیرا دسو تسی۔ لے ڳیا۔ تھلوں لنگھ ڳیا۔ ݙیہدے پئے ویور، تہاݙی خیر، بال نیوز دا وی آیا ودے وچ نمائندہ۔ اساں آپ دی نمائندگی کریندے ودے ہاسے، بال نیوز دا اپݨا چینل دی او ویڈیو بݨیندا ودا ہے۔ پبلک بڑی ہے ماشاءاللہ۔ کبڈی دے میچ تے ویسے عوام بڑی ہوندی، میں اکثر نوٹ کیتے کبڈی دے میچ تے بڑی عوام ہوندی ہے۔ ویور ماشاءاللہ اتھے دربار دے نال ہے، عوام چیک کرو ویور، ہاں تہاݙی خیر ہووے۔ بڑی عوام ہے ویور، بڑی عوام ہے۔ اے سب کبڈی دا میچ ݙیکھ کے عوام آندی پئی ہے، نہر کراس کیتی نے۔ ویور ماشاءاللہ میچ ݙٹھے وے نا کبڈی دا، بڑی عوام ہے، بڑی عوام ہے۔ اڄ ماشاءاللہ سب ہی ولاگ نال ݙیو اجازت، کبڈی دے میچ نال تک نیکسٹ ولاگ سرائیکی گھن کے آسوں ول نواں، اور اللہ حافظ۔